سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو ڳیاں، سرداریاں مختاریاں۔ ہاں سئیں، کیویں آوݨ تھئے نور حضور دے ویلے؟ او سئیں ملک صاحب، میں دول آلا، تہاݙی شادی ہووے، جاڳا ہووے، مہندی ہووے، یا تہاݙی کوئی وی خوشی ہووے، تہاݙے ہکے فون تے حاضر تھی آنے ہیں۔ پورا سال تہاݙی خدمت کرینے ہیں۔ اڄ اساں آپدا ٻال دا حصہ گھنݨ آئے کھڑے ہیں۔ نہ وے میراثیا، میکوں ہک ڳالھ دا جواب ݙے تاں۔ پچھلے سال میݙے ہک چھوہر دی شادی تھئی ہئی۔ اتھائی کنے تیکوں 15، 20 ہزار ویل پئی ہئی۔ تیکوں مکھ وچ میں ہک ٻکری وی ݙتی ہئی۔ ہݨ توں داݨے دا حصہ گھنݨ آیا کھڑیں۔ او میں کیا مربعے دا مالک ہاں؟ 1.5 وگھا کݨک دا سارا میݙا۔ او ملک صاحب، مکھ وچ تساں ہک ٻکری ݙتی ہئی۔ ٻکری نال کیا بݨدے بھلا؟ او ݙے وے، او ٻیا تیکوں مکھ وچ منجھ کھول ݙیواں؟ ݙیکھو ملک صاحب، اے تہاݙی زیادتی ہے۔ تہاݙی کوئی وی خوشی ہے، ساݙے بغیر ادھوری ہے۔ وت ٹھیک ہے، وت ٹھیک ہے، بغیر ڈھول دے کر گھنسوں اساں خوشیاں۔ ویسے وی اسلام وچ ڈھول منع ہے۔ ہاں وے میاں، تیݙا کیویں آوݨ تھئے؟ ملک صاحب، میں نائی پورا سال تہاݙی خدمت کرینے ہیں، تہاݙا حجامتہ کرینے ہیں۔ تے اڄ اوں خدمت دا صلہ گندم دی صورت گھنݨ آئے کھڑے ہیں۔ ݙیکھ نائی، توں میݙے کنے داݨے منگݨ دا حقدار وی کینوی۔ کیوں؟ پر سال اچ ٹوٹل توں چھی دفعہ آئیں۔ اوندے اچ توں میݙی چھڑی شیو کر وینا آویں۔ چھوہر میݙے کوں ترے دفعہ چکا تے ڳئیں پیا۔ بغل تاں میݙے پوری زندگی کینی منے۔ او کیویں تیکوں میں داݨے ݙے ݙیواں؟ ول وی خیر، آ تیکوں 5 کلو ݙیواں۔ 5 کلو میں نہیں گھندا، پورا مݨ داݨے گھنساں میں۔ چلو ونڄ، تیرے کیتے کئی شے کینی۔ ملک صاحب، میں ٻیڑی آلا، میکوں تھوڑی جلدی ہے۔ پورا سال اساں تہاݙی خدمت کرینے ہیں، دریا دے پار چا وی وینے ہیں، ول واپس پچا وی وینے ہیں۔ میکوں داݨے ݙیو، تھوڑی جلدی ہے۔ پر خدا دا ناں من وے۔ ٹوٹل چھی دفعہ میں دریا دے پار ڳیا۔ اوندے چوں چار دفعہ تیݙا چھوہر کھڑا ہئی، انہیں 300-300 روپے میݙے کنے چھل گھدے۔ او مریدا، توں تاں میݙے کنے داݨے منگݨ دا حقدار ہی کینوی۔ سئیں ملک صاحب، چھوڑو انہاں کوں، انہاں دے رولے دا مکسن کینا، تساں پہلے میکوں روانہ کرو۔ ٹھیک ہے، ونڄ ول، اجازت ہے تیکوں۔ او سئیں ملک صاحب، سنڄاݨو میکوں، میں ملک رشید پنائی۔ تہاݙے سارے چھوہراں دیاں سنتاں میں ٻلہائن۔ ہیں سلسلے اچ تاں اتھاں حاضر تھیاں میں۔ او ول اتھاں کوئی سنت ٻلہاوݨ آئیں؟ کینا سئیں، ٻال دا حصہ گھنݨ آیا میں۔ ݙیکھ ملک رشید، ایمان نال ݙساویں، جݙاں تیں میݙے چھوہر کوں سنت ٻلہائی ہئی، تیکوں چوکھیاں ویلاں کٹھیاں تھیاں ہن؟ ملک صاحب، 5 توں 6 ہزار اگر ڳیا۔ او ٹوٹل 250 دا تیݙا پٹرول ٻلیا ہئی، 5-6 ہزار تیکوں ویل پئی ہئی، ٻیا زمین دا وکھا تیݙے ناں کرا ݙیواں۔ میکوں لڳدے تساں سارے صلاح بݨا تے آئے وے، بھئی ایکوں ونڄ اتھاں ذلیل کرنے۔ ٹردا وے، ٹردا تاں کوئی سگرے۔ ذلیل کیتی کھڑا تساں کو ساکوں۔ ہک ݙو داݨے دے ریٹ دے حالات کینی، کݨک دے حالات کینی، جیڑھے ݙیکھو منہ چا تے آئے کھڑے وے۔ ݙیکھو، سویر سویر the time ہے، اگر آپاں اتھوں خالی وینے ہیں، اپݨا سارا ݙینہہ ایویں گزرسی۔ انسان کوں آپدے حق دی خاطر لڑݨا چاہیدا ہے۔ آپاں غریب لوگ سارا سال انہاں دی خدمت کرینے ہیں، تے جس ٹائم داݨے دی واری آندی ہے، ول آپدے نخرے ݙکھاوݨ پئے ویندن۔ ہݨ ایندے کیتے آپاں کرݨا کیا پوسی؟ اوئے کیڑے؟ اوئے میں تیکوں زندہ کیڑے چھوڑیساں؟ پکڑ کوں ٹھیک ہے، پکڑ۔ ہاں؟ لتاں ٻدھ ونڄ، لتاں ٻدھ ونڄ۔ اوئے تساں ہے میݙی اکھ اچ، میں تیکوں آہدا پیاں۔ ٻدھ لتاں ٻدھ ونڄ۔ کیا تک پھسو میݙے تو، میں تیکوں آہدا پیاں۔ او چپ کر توں۔ پکڑ چا، چا پکڑ۔ او پاڳل تھی ڳئے وے، جیڑھے تھیلے بھرے کھڑن، ہک ہک چا تے نکلو، ہݨ او ڳیا ویسی۔ پر رشیدا، مرسیں توں میݙے ہتھاں چ، میں آہدا پیاں۔